عمرو، بعد اذنك خش كده على الستريم وقول لي بطيء ولا سريع. انا الدنيا من ده متلصمه عندي يا رامي، يعني الاف بي اس عندي طيب زي مش الزفت اصلا، فلو دخلت هخش انا. انزل يوتيوب أجوين عليك. You feel like taking on a tough one? Okay. Another agent has joined your team. Just who I was looking for. شفت مراتي؟ تعالى كده خش جوه. Agent, let's talk. هنشوفها جوه دي. We got a serious threat I need to tell you about. Your attention, please. There will be a screening of a selection of holiday films this evening, beginning at 1900. All civilians are invited to attend. Yalla bina. Sorry you didn't see. Yourself into a hazmat suit, agent. We just got word that the experimental antivirals lost in the dark zone have been located. There's no time to wait. You and a team need
لما نخش جوه الدارك زون هنعمل ستة سيرفايفل زي كل مرة. Warning. Vital signs indicate probable infection. جنبينا سترونج هولد بس ما انصحش بيها دلوقتي. Core body temperature drop. عملت عليها ماركر. An agent on your team requires aid immediately. Core temperature is below optimal levels. Shit! He's dead! Let's hide away. لازم temporarily stabilized. هنروح stronghold من غير weapon يا رب. انا معيش weapon. Core body temperature is now below what is required for normal metabolic function. الوضع وابني بميت كده على فكرة. Drop in core temperature detected. شوية لوت هنا بس باخده. اوه ويبن. نايس. بلو يا معلم انت معاك ايه؟ بيربل؟ اه core temperature is below optimal levels. Building بلوت شوية فيه مفروض بلوت كتير في البلدنج ده لو عايز يعني مليان يعني الكترونكس وطول وفابريك. اوكي ماشي. نايس.
temperature is critically low. ده الجوم اصلا عندي بس انا خلاص خدت التو ويبن انا جاي لك دلوقتي on watch and ready gonna have a quick look. Body temperature dropping below normal levels. في واحد unconscious قتله ولا اديله ميد كيت؟ دخل الحته بتاعت open fire weapons out maintain pressure out the AO football انا هموت كده finish this ده حته فيها فيروس فلتر انا جاي لك جايري اهو I'm running. I had two weapons actually. مش مشكلة الميد كيت يا ريان مش مشكلة. Cascading trauma detected. Life signs not found. Warning. Immune response detected. Infection imminent. في حد جنبك يا كريم؟ بلو ولا ريد يا ريم؟ انا هرجع انزل تاني بعد ما اقومك عشان الفري ام فريزنج معايا ميد كيت واحدة ثانية lethal injuries detected
هستنى هيل شويه عشان ما استخدمش الميد كيت اللي معايا. في واحد تاني Alert. Infection progress halted. انا عند النار لميت كل الحاجات. لا ما لا لا ام كام ام اي ده لايت ماشين جان. Core temperature is below optimal levels. عايز سنايبر رايفل كلاسيك ام 44 خضره. اوكي انا مش مفيش حاجه وقعت اكيد طبعا. خد مكانه بقى ده. اوكي سترونج هولد. Detecting lowering of core body temperature. عايزين نروح سيف هاوس نعمل. ناحية ورا ناحية
ناحية ناحيتي كده. في نار هنا والمدخل هنا. Body temperature drop. معايا واحدة لقيتها. واحدة ميديسن زيرو. Food. خد الووتر، ووتر في الأرض. اشتري اول حاجه اكستند ماجازين وادعي لي. حاضر، اعمل لك. انا ممكن اشير لك اللي عملتها. لا، ممكن اشير لك دي، ممكن اشير لك الاكستند ماجازين. طب في الارض يا ده، تاخدها بقى. عملتها ازرق. طب احنا انا محتاج، انا عايز اعمل فالس، عايز الكترونكس. طب يبقى انا احول. اوكي، فالس ده مهم جدا جدا جدا. انا بعمل واحد دلوقتي. اعمل باوتش لو تقدر. اديشنال ميد كيت باوتش، عايز فابريك ازرق. Detecting lowering of core body temperature. Threat of hypothermia increased. Galera.
stabilized. Temperature is deep below optimal levels. في واحد اصفر هنا عايز تجيبه؟ You wanna die? Detecting lowering of core body temperature. Threat of hypothermia increased. Damn it! Don't like the looks of this! Come on, come on! Come. No, no, keep whipping. Don't believe this! Core temperature is deep below optimal levels. Let's get that. Warning. Immune response detected. Infection imminent. Alert. Infection progress halted. عايز مية. مدينة دي تقريبا لو تعالى في لود بالهبل هنا، في لود بالهبل جوه الأوضة دي، عايز يتلفلها من ورا. تعالى في مية هنا، تعالى من هنا يا ريم، من هنا لفة، من هنا خد المية دي الأول. هنا بلاوي سودا، تعالى بص بقى، في باب منهم بيتفتح، ده هو الواد ما يعرفش ان في باب هنا. بص يا معلم، حاجات الكميه، الحاجات الويبن هنا، في ميت كيت لو عايزه. ده شوت جن، كده خلص. ما هي دي الحته اللي انت قلت عليها، في حاجه في بقى دواليب هنا الناس ما بتاخدش بالها منها، بتبقى لوت، يبقى زي دولاب كده يعني. طب نزلنا
هنا حاجة؟ Signs indicate probable infection. Detecting lowering of core body temperature. Threat of hypothermia increased. Get off our turf! That ain't much of a contest now, is it? This is our town! Core temperature is deep below optimal levels. هشوف انا معايا ايه وابقى اتصص معاك. انا اللي قتله على فكره. في حاجات لسه جوه انا شايفها. دي كده بقى عندي خبر زي الزفت. خطر. هم الجليتش دي ما يصلحوها. في حاجات لسه في المبنى اللي انت كنت فيه ده. Drop in core temperature detected. انا بيرا باك ثواني. Alert. Infection temporarily stabilized. Body temperature drop.
quick. Core temperature is deep below optimal levels. Get off our turf! We got that top! He's fucked! Just dial it! Attention. All residents are advised to remain indoors for the duration of the storm. Conditions are extremely dangerous. This is... Warning. Immune response detected. Infection imminent. عايز واحدة الكترونيك عشان detecting lowering of core body temperature. Threat of hypothermia increased. معاك انت تقدر تديني حاجة اكسرها الكترونيك. Infection progress halted. عشان الفيرست ايد كيت بس محتاج واحدة الكترونيك. ال فيرست ايد. حياتك. واحدة الكترونيك زرقاء. نايس كده جاهز. First aid.
بس معاك كم ميت كده لينا انا محتاج كرافت واحده كمان انتي فايرال كاش تاجد اند مابد ان دارك زون خلي بالك بقى ان انت ان انا ما عملتش معايا بس واحده الكترونكس واحده ميد كيت وما عنديش الاديشنال ميد كيت انا معايا 2 بس ما ينفعش اخد 3 ففي الحاله دي لو انت وقعت انا كده هقومك بواحده ولو انا وقعت مش هعرف اقوم نفسي عايز اقول لك اصلا دخلت الدارك زون ورايا 2 صفر عملنا ولكن احنا اللبس بتاعنا زي الزفت Warning. Infection detected. Take down. أحيك في دي في سوق الأصفر الأصفر أحيك أنا ضربت قدام السيف هاوس ماشي ماشي الحمد لله خلي بالك ان انا موت قدام السيف هاوس يعني اي ناس عايزه تخش السيف هاوس هتخلص عليا وفي واحد واقف قدامي اني اصفر تاني ما دول بتوع اللايبرري بس واحد بس استخدمت الميدكت اللي معايا خرا انا معايا اصلا معرفش ليه استخدمتها معايا سكيل اصلا First aid. My first aid. With them safe house. Warning. Infection progressing. في واحد واقف لي بشوت جن في البيت تقريبا. لا مش شوت جن اسولت رايفل. ده ماشين جنر ده. بس هو بيمشي ها هو بيبعد. اوكي هو كده مش شايف. انا هخش اعمل ميد كده جبت قبل
التافنس بتاعنا زي الزفت يا ريم. او انت عايز تعمل جيم حلو المفروض التافنس بتاعتك عالية، جاكيت وسكور. معكش فابريك؟ جير فوق فابريك؟ اوكي. دور فابريك اوكي. احنا لعبناها غلط يا ريم، دخلنا بدري، دخلنا بدري لان انا معيش يعني معناش. بص الارمور بتاعي وبص الارمور بتاعك، انا كله اخضر وازرق يا ريم. خضر والباقي ازرق، ده ما ينفعش تهريج، ضربتين نقع على طول يعني. مفروض نروت شوية يا رب. انا خرجت من الباب اللي ورا. Core temperature is deep below optimal levels. يبقى جنب السيف هاوس يعني ونعملها مش كده؟ هو في اتنين هنا اوريدي انمي. عمره مين؟ لا مش هنا، اللي ورا. عايزين نلم فابريك والحاجات دي يعني. لا اوكي ماشي ماشي ماشي. دلوقتي عايزين نلم فابريك بسرعة وبعدين نعمل كام سترونج هولد كده. دي بنزينة عند البنزينة، هي دي بنزينة؟ عند في البنزينة بس. فاضي فاضي فاضي. Drop in core temperature detected. بالمنظر ده مش مستبشر، انا معيش غير واحده بيت كيت بس. Fire!
في واحد لسه واقع، تيجي نخلص؟ ايوه. مع ان في اتنين ظبطونا اخر مرة، بس على فكرة في حد كان بيعمل extraction. Warning. Infection levels increasing. Oh. NPC على detecting lowering of core body temperature. Threat of hypothermia increased. أنت بتبص على حاجته؟ لا مش تاخده الأول، أنا شوية وأنت شوية. وإلا مش هنعرف نخلصها كده. Core body temperature drop. هتعمل معايا حاجة دي، ده هتعمل معايا حاجة دي. طب يلا بسرعة، في نار هنا لو عايزها. طيب طب ثواني، انا نايس نايس قوي. خد هو بيني وبينك يعني الحاجات دي يا رما ما تستاهلش السيل كاش دي خالص خالص، ما تستاهلش خالص. انت عارف انا معايا كام؟ انا معايا 120 مليون، يعني ممكن اشتري كيسين كاش للصبح. في واحدة هنا اهي،
خدهم، تعال خدهم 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 خدهم. مش عايزهم مش عايزهم. انا رميت الكاشز اللي معايا كلها رمي. مش عايز مش عايز اقدر اشتريهم دول بكل سهولة، لكن السيرفايفل ما تقدرش تشتريهم. بس لانك ممكن تشتري تانية يا ريم. خلاص يبقى مش مشكلة، لان انا مالقاش سيرفايفل. خلاص اوكي مش هتفرق. زيرو زيرو معايا 36 32. انا ماشي. طب هتلاقي بين كيلر. Alert. Infection progress halted. I'm ready. I stopped thinking about my life before this. Body temperature dropping below normal levels. Body temperature dropping. Now leaving the contaminated area. Purple food. في تول هنا عايزة؟ أعتقد إن في هنا تقريبا في هنا I think. لا ديفيجن تك هنا. انتي فايرال كاش سكيورد. ديت ديت مش كده؟ اوكي. Body temperature dropping below normal levels. Infection progressing. يا راجل انا معايا اتنين برضو. المبنى تقريبا جوه المبنى. Body
ميه لو عايز عندي. ها temporarily stabilized. انا بلاوي فوق الدور اللي فوق. الكترونيكس. لا ما خلصناش. نعمل كلير السترونج هولد. Now entering a contaminated area. ما احنا لازم نعمل ميشن. Exiting ما هي a contaminated area. تطلع لازم تعمل سترونج هولد. لازم تجيب لك كم سرفايفل. Warning, infection levels increasing. معاك ديفيجن تيك كتير انت؟ انا معايا تلاتة. لا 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 ويبن بورت واحد. اوكي هعمل هولستر. هولستر ده اضمن حاجة تديك. اوكي ودتني ارمور كمان. نايس. ايوة لو عايز الهولستر بتاعي خده. بيربل. ماشي ماشي. خد بس اللي في الارض. انا عايز ويبن بورت. يبقى الويبن لو معاك ويبن مش عايزه اديهولي عشان اعمل ال انا محتاج محتاج ويبن بورت عشان اعمل الفلير جن. Flare gun required for extraction is now detected. الهولستر ده حلو. انت عامل هولستر؟ عامل؟ انا بقول لك
الشنطة. Alert. Infection progress halted. ايوه ريم Warning, infection progressing. يلا بينا. أنا 24 الوقت بيجري بتاعنا غبي 24 دقيقة. كلير نعملها ولا حاجة. Infection levels increasing. اعمل مارك عليها بقى. على سترونج هولد يا ريم. انا مش انا شايف مور في تقريبا ديفيجن تك هنا. انا استهلك مش راحت عليا استهلك. يلا عملت بلس عملت بلس مشكور كمان شوية حقيقي لا انا بقول البلس شوية حقيقي
سكانر واحد بليز. في بلاير معانا، في بلاير معانا. I don't think. بص العرس استنى. I promise. واقف وراك. واقف وراك. حط تاني اهو. بص على يمنا عند السلم ده. صندوق ايه يا رام اللي ايه؟ انا خدت صندوق بوكس كبير كده. هو ده؟ هو ده فيه ايه اصلا؟ موتته؟ احا خد السرفايفر كاش؟ يا ابني سيرفايفر كاش بتبقى من البوس يا رام. Alert. Faction temporarily stabilized. المفروض البوس نيمد بوس بينزل سيرفايفر. يبقى هو خدها، جري وخدها. جري وخدها. تمام. بس هو ده المهم، هو ده السترونج هولد. هو ده اللي انت عايزه. مش عايز حاجة تانية. تعال نروح اللي بعديها بقى. خلينا، انا ما عنديش، انا دي مش فاهمها، ما عنديش شنطه. تخيل ان انا ما عنديش شنطه. والله عليها جراي كده، زيرو زيرو ارمور. الشنطه في باج كده حصلت، ما عنديش شنطه. تعنيش ازاي يعني؟ يلا بينا. بقولك احنا استعجلنا، دخلنا بدري. انا بقول نجري على سترونج هولد احسن يا ريم. مش هيبقى معاهم حاجه، مش هيبقى معاهم حاجه. انا كده بنضيع وقت. طب في واحدة قريبة شمال، طبعا بمارك عليها. بس متاخدش سيرفايفل كاش بقى.
دي تعالى خد. فين ناحية طلع لنا فوق حاضر حاضر مماتوا كلهم اصلا warning infection progressing. بص الواد العرس اللي جنبك ده hello guys كان مستنيك يلا كان مستنيك الوسخ احنا نشرموطه يعني احنا قاتلينه عشان ده يلوت اوكي يلا بس خلي بالك بقى من الامينيشن بتاعتك عشان قدامنا لسه هانترز ها فا امينيشن وايز بقى ريما تقريبا خدتها ليت مي تشيك سرفايفل يس ليه لا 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 كمل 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 نط بقى انا نفس الحكايه برضو بس عرفت اجابها في الاخر حاول كده لغايه اما انت ممكن تموت من الساعه اصلا انا بدور على نار يا ريم عشان واحد ده باخده مش نطلع فوق هو فاضل قد ايه فاضل لي 15 دقيقه ممكن ده هنا شوت جان شوت جان تعال نقفله من الناحية التانية بقى من ورا ولا من هنا هاتوا هنا هاتوا هنا بص انا هضرب عيل من هناك وتعالى السلم عندنا اهو انا شايفهم بعد البوكس عايزة ايه سير بيبو خدوا جدعانة مني لا ما خدتهاش خدها انا معايا واحدة اوريدي وانت معاك واحدة انا عارف انت كان معاك اتنين وفي بن كيلر ها عيش حياتك عيش حياتك عشان انت جيمك صفر يعني معاكش حاجات خالص ف
تعال نعمل واحدة رابعة ونطلع بقى. لو اتنين ميديسن، انا عايز حاجة منهم، يا اما بين يا اما ميديسن. ماشي خدها واديها لي بعدين لما نطلع. طيب خدتها خلاص خلاص، مش مشكلة مش مشكلة. Alert. Infection progress halted. انت 20، اديني كله. انا 12 يا معلم. انا على فكرة لسه ما خدتش البين كيلر، احطها لك على الارض. على اوكي تعالى. اللايبراري يلا اضرب البنزين بتاعهم هيموت. اضرب التانك بتاعهم هيقع. لفلو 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 لفلو. Go fuck yourself! حاول تضرب العيال بتاعتك. Go fuck yourself! تعالين. Warning. Infection levels increasing. لا انا اتصاد ايه. انا لو معايا وقت اكتر كنت عملت، بس اتصاد ايه دي مش ضامن اللي ممكن يحصل. اصل انا جربت ان انا مرت والطائرة طالعة. جربتها. فكر؟ Incoming for evacuation. Stat. الواد هيتبدل 60 seconds to go. لا في 30 seconds. يلا بينا. هما كده نزلوا لنا. 15 seconds.
نزل معرفش في موتوه Get ready. We're landing right now. We're leaving in 30. 3 seconds. هتطلع. Here. 10 seconds. Take off in 10 seconds. We're in the air and returning to base. Happy to have you back online, Agent. I was worried about you there. The storm's passed and things are looking up. Get back here when you can. Put it out of a second. سكورك كام؟ نايس 8800. انت اللي قتلت الهانترز على فكرة. NPC kills؟ انا زيك برضه نفس الفاليو بس انت اللي قتلت الهانترز على فكرة. انا اتكتب لي لان انا عملت لهم انجر، لكن اللي خلص انت اللي خلصت عليهم. هما كانوا كام؟ هما كانوا ثلاثة مش كده؟ كانوا ثلاثة؟ اوف. انت عملت السنايبر بالسكوب؟ كنت شغال بالسكوب ولا؟ انا السنايبر اللي معايا كان من غير سكوب عشان كده. اول مرة بتاني نعمل تو سيرفايفل كل واحدة. اوه ده بيديك واحد بونص. انا واخد ثلاثة. ثلاثة سيرفايفل كاش. اوف. ونزل لي برضو بص سيل كاش. انا نزل لي 13 ايتم رغم ان انا ما خدتش حاجة غير. غريبة دي. ما خدتش. انا سبت الحاجات قدامك. ايوه ما خدتش حاجه. ما ركبتش الكابتن الشوفر. سبت الحاجات كلها. جيم عسل ده. ما قريتش احنا رقم كام في اللي طلعنا. نايس.
انا لازم اخدها برنت سكرين دي. اربن يا معلم الاربن نزل لي. ايوه. اوف اوف dominant و ferocious و distracted. نايس الرولز حلو قوي. دامج اجينس اليت دي بقى يا معلم. ده نغيز فيل شوية. بس نادر تعرف ان ده رير الدارم العيال بتفارم سيرفايفل بتاع 100 مره ما بيطلع لهاش 100 مره. اه والله نادر جدا من اندر الويبنز هو وتومي جان. تومي جان بقى بيجي في الدارك زون في السبلاي دروب. عايزين نفارم السبلاي دروب شويه. اوف ده يتعمل له لوك وقتي. اسولت رايفل ريم اسولت رايفل تمام 28 كي دامج. انت متخيل هو الاربن ام دي ار هو لا الله Hey, you just got a great deal. Yay! Hey, catch you another time. Mr. Lassie and you, you lucky bastards are listening to, wouldn't you know it? And if you're listening, that means you're your attention.